ضميري پهلوان جمالي مل پهرين مقابلو سخت چيلي جو مقابلو ٻنهي پهلوانن جو ضميري جمالي جمالي پڙهيو لکيو آهي جمالي اڃا تعليم پيو وٺي جمالي ڀلو پهلوان اڀرندو اڃا اڀرندڙ پهلوان جمالي ۽ پهلوان شيدي شيدي ۽ پهلوان جمالي ڪراچي ۽ ٺٽي جو مقابلو پهلوان جمالي ڪراچي ۽ پهلوان شيدي ٺٽو. شيدي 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 باڇا باڇا شيدي ايڏي آڙي نه ڪر نديم کي. واه جمالي تنهنجا جانٺا واه پٽ واه جمالي واه جمالي واه واه ٻچا واه. هائي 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 جماليء جا بچ ٻچا بچ ٻچا بچ ٻچا بچ ٻچا ڇڏائي پنهنجو داء ڏيکار جمالي اڄ اتي وارو وڏو ٿئي وڏو وار واه جمالي واه پٽ واه جمالي جا وارا شروع ٿيا وري جمالي جو جاٺو جاٺو ٻئي جاڙا ٻئي جاڙا جاٺا شيديء کي شيديء کي جاڙا جمالي ڇڏائي ڏيو. شيدي مقابلو سخت بس بچي ويو. پهلوان راشد کٽيان مل پهرين مقابلو سخت سخت مقابلو آ خاص کيلي مل سان ڪل پهلوان سان وڙهيو وين. صدام سان اڄ تون کچاڻ سان پيو وڙهين. کچاڻ به ڀلو پهلوان آهي، متان ڀل نه کائين. دا ڏيکار اڄ کچاڻ انهي پهلوان سان دا ڏيکار کچاڻ. پهلوان خاصخيلي سريء جو آهي. هي پهلوان خير محمد خاصخيلي پراڻو پهلوان آهي. اهو ڪم خراب آهي بس. هي منهنجو چاچا the هوشياري الله ان کي گنج ڏي جمن خاصخيلي صاحب کي. هاڻي خيرو جاٺو ڪڍايو. نه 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 مري ته ڀڻيا نه هڻ ڀڻيا هڻ خاصخيلي ته تو چيلهه ۾ چڪ ٿي جا خاصخيلي چڪ ٿي جا. نه مل ٿيو مل ٿيو. ڏس نه شڪارپور ڪراچي ڪراچي شڪارپور جو مقابلو ويو ويو سڀ لوڊ تي پيا ويو چئلينج مقابلو پهلوان هوشياري زبردست مقابلو زبردست واه پهلوان بچ بلوچ گلاب گلاب بچ گلاب بچ بچ مل سان مقابلو ٿي مل سان مقابلو ٿي پهلوان سان مقابلو شڪارپور جو پهلوان سائين سائين ابا فيصلو جج ڪندا فيصلو جج ڪندا فيصلو جج ڪندا فيصلو مل شيخ جا وارا شروع ٿيا شيخ جا وارا شروع ٿيا شيخ جا وارا شروع ٿيا بچ شيخ بچ بچ بلوچ پٽ بچ ها ها بلوچ ها بلوچ پٽ واه واه پٽ واه اهي نه ملون اهي نه ملون بجلي واڙي خاصخيلي اڇي ڏاڙهي پڳيون هوشياري ڪر هس مٿي پٽيو ها خاصخيلي پٽيو مٿي پڳيون ٻڌڻيون ساڳيون سيم سيم هوشياري ڪر خاصخيلي ڀيڻ پٽ هڻ واڙي خاصخيلي وا واڙي خاصخيلي وا ۽ خليفي حسين خاصخيلي صاحب مون ڏي انعام موڪليو 100 روپيا. ۽ 200 رپيا محمد رمضان خاصخيلي کي 200 رپيا محمد رمضان خاصخيلي ڏي موڪليا آهن خليفي محمد حسين خاصخيلي صاحب 100 مون ڏي 200 رپيا رمضان خاصخيلي بجلي بس بجلي تنهنجو گهر تنهنجو رحم تنهنجو گهر بجلي خاصخيلي کي انعام ڏيو. گلدستو خاصخيلي ۽ پهلوان صدام شيدي مل پهرين مقابلو سخت چئلينج مقابلو دوستو يا اک کولي مل ڏسجو اک کولي مل ڏسجو مقابلي واري مل پهلوان گلدستو ڪراچي ۽ ٺٽي جو مقابلو آ گلدستو ۽ پهلوان صدام شيدي شيدي ۽ پهلوان گلدستو خاصخيلي. واڙي پهلوان شيدي، پهلوان گلدستو خاصخيلي، ملھ پهرين مقابلو سخت لڳو پيو آ، ههڙي پهلوان دوستو ملھ ڏسو. واڙي خاصخيلي واه واه شيدي تنهنجا وارا واه خاصخيلي تنهنجا بٽڻ. ههڙي شيدي، ٽيڪر شيدي، صدام شيدي، پهلوان گلدستو خاصخيلي، خاصخيلي جو جاٽو لڳو، پهلوان واه شيدي، شيدي جهلڻ جي ڪوشش ڪئي آ، پهلوان هوشيار ٿي خاصخيلي، هوشيار ٿي شيدي، هلي جوڙي آ، الله. وڏي محنت ڪئي ٿي پر ڪم نه ٿيو ڀائي. وڏي بلائي شيدي، شيدي باقاعده ٽيڪٽر پهلوان آ. الله ههڙي شيدي ڏاڍو ڌڪ ڏئي وڌي گلدستي خاصخيلي کي ڇاتي ۾ هٿ پئجي آ. پهلوان اڃا ڪرسيون کڻائي وٺو مهمان اچڻ وارا آهن اڃا ٻيا مهمان به اچن ڪرسيون کڻائي وٺو چئلينج مقابلو آ پهلوان. چئلينج مقابلو پهلوان هوشياري ادا سيڌي ڇا آهي سيڌي تون هٿ ڪڍي ادا ڀڄ. شفيع محمد خاصوڙي سان چئلينج مقابلو چئلينج هاڻي 600 پٽ انعام ڏيو انعام ڏيو شيدي واه رپيٽر واه ٻچا. عنايت هيٺ عنايت. گهمن پيا ڪئي مل گڏ يا مل گڏ. چئلينج مقابلو هوشياري ڪجانء هوشياري هوشياري زبردست مقابلو چئلينج مقابلو آ آ شيدي آ شيدي هڻ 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 شيدي ويلو ويلو ويلو. اوڪي اوڪي. انعام هجي لکمير خاصخيلي صاحب مٺائي واري موڪليو آ. ميوا خان لغاري صاحب مون ڏي 100 روپيا انعام موڪليو آ. ميوا خان لغاري صاحب جون مهربانيون الله خوش ڪندس ۽ منهنجا آيل مهمان سڀني دوستن جون وڏيون مهربانيون اسان جو جاکرو صاحب آيل آهي جيڪو نوري آباد کان ڪلهه به. بچ بچا بچ بچا بچ بچا بچ بچا بچ بچا الله شيخ شيخ نه ادا نه ڪم لهي ويو ندي ۾ ڪم لهي ويو شيخ ڀئي چريا الله هن ادا اهو جادو ادا ٻچو سمجهه پهلوان عنايت خاصخيلي ۽ پهلوان کٽياڻ مل پهرين مقابلو سخت سخت مقابلو سمار باهه مان کم باهه مان کم سڀ ڏيندا توکي چئلينج مقابلو هوشياري يا مل ڏسجو اڄ نديم بگڙيو پيو آهي اڄ نديم چئلينج مقابلو آهي انعام ڏيو سومار کي. قدر ڪيو سومار بڪري جو بڪري کي انعام ڏيو هي صدر ڪرا هاڪ جو ڊويزن حيدرآباد جو صدر سومار بڪرو چيلنج مقابلو رپيٽر کي انعام ڏيو رپيٽر کي لک روپئي مل ڏيکاري آ انعام ڏيو رپيٽر شيدي کي. هلي واجا ٿو. پهلوان خاصخيلي جو هاڻي خاصخيلي جو موقعو اٿئي، موقعو اٿئي، بچي ويو، بچي ويو، بچي ويو. ڇڏا هن ۾. کٽياڻ ڦسي ويو، ڦسي ويو کٽياڻ. هاڻي ڏيکاري ڇڏيو، ڇڏايو. هوشيار خاصخيلي. جمن خاصخيلي. ڇڏا ڇڏا. قابل احترام محترم گل حسن جاکري صاحب جي مهرباني جنهن مون ڏي 200 روپيه انعام موڪليو آهي. گل حسن جاکري صاحب جي مهرباني. هدف جي هوشيار. مريو مريو مٿان ڇڏا. مريو مريو مريو. نه خاصخيلي هڻ نه. واه خاصخيلي خاصخيلي شريف تمام ڀلو پهلوان انعام جو انعام. چئلينج جو مقابلو چئلينج جو مقابلو ها خاصخيلي ها خاصخيلي پهلوان شيدي ها شيدي بچا تاريخ جي نظام جو وڏو زور شيدي ۾ وڏو زور شيدي ۾ شيدي ۾ وڏو زور وڏو زور شيدي ۾ مٿي پٺي وا بچ گلدستا بچ بچ ٽانگڙ کنئي آ ٽانگڙ کنئي آ پهلوان لڳي تاڙي لڳي تاڙي ويهي رهو يهان ملهه ڏسو. سجام شيدي مل پهرين پوئين مقابلو شروع ٿيو اڳي مل ماريو آ شيدي پوئين مل 1000 رپيا ملائي واه گلدستا واه شيدي هيڏا شيدي هيڏا گلدستو گلدستو اڳي مل چل بچا هيڏا شيدي ۽ گلدستو بچ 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 الله بس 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 شيدي بس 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 شيدي بس او شيدي او شيدي بابا هي ڪا فرق نه ڇڏيندو ماري قدر ڪيو شيدي جو بابا هي اچي ويو شيدي واه واه گلدستي کي ماري ڇڏيو شيدي واه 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 شيدي واه. خاصخيلي کي پنهنجو ٻچو سمجهي پنهنجو ڀاء سمجهي شينهن پهلوان ماريو آس ٻئي ملو هوشياري چئلينج جو مقابلو آ پهلوان گلدستي خاصخيلي جو قدر ڪيو واه شيدي تنهنجا جاٺا شيدي جا جاٺا شيدي جا پٽ جاٺا ڇڏا ڇڏا رپيٽر اهو اٿئي موقعو اهو اٿئي موقعو الله ها اٿي پٽ اٿي اٿي شيدي اٿي اٿي شيدي بچي وڃي ها 700 روپيا 700 روپيا 400 سائين کان وٺو 300 هن کان وٺو خاصخيلي صاحب کڻي ويندا بابا 300 هوشياري زمين مولا بخش خاصخيلي صاحب ۽ جناب غمو خاصخيلي صاحب ۽ محمد شريف لالاڻي صاحب ۽ سيٺ پورن مل صاحب ۽ گل حسن جاکرو صاحب يا مل گڏ محمد موسيٰ باريجو صاحب محمد موسيٰ باريجو صاحب. حاجي جمال خاصخيلي جيڪو تقريبن 80,000 رپين جو انعام ڪيو هوشيار ڪيو ڪٿي پري ٿيو.